سلام سلام تخاتلتن كل سنة ميديا خميك أنيكم لومون بحدش تقامي زخونة تحستو تمليس اللخو زي سب ما أنت جنزب سبون كم زقتل ما أنت تقمم أنت ربحة ولا أم مصحف قدوسسي قويتانا يسوس كريستوسسي أنت يلوو نخلت قويتوت كتجزؤو أيكون لكم منيو نجنزبن نأملاخن كتجزؤسي أيكون لكم منيو وين تحادفتيكم نجنزب تحرفتيكم نأملاخ كتصلوا إيكم ويدما نأملاخ تفتيكم نجنزب كتصلوا إيكم إيلو مالتيو كمون أب كال تعرفونا مصحف قدوسنا جنزب سيلو سر كل حطياتي إيلو حجين تأي خبل دلي أزي عداق عالم بتعمي تبلاشيت له قدم أبعدنا كلنا بتقدم قدم زمن لومي زي كونه لومي ولا بعدنا ون artificial زخونه ነገር كل ነገር ተአታቲ ኦርጋኒክ ነገር ዳርጋ ብዙሕ የለን እንተኾነ ግን ኣብ ዓድና ይሓይሽ እምበርቲ ዘይትታት ናብ ዓድና ዝኣቱ ንባዕሉ ትፈልጥዎ ኢኹም ካበይ ሃገራት እዩ ዝመጽእ በዓል ፓልም ኦይል ገለመለ እዩ ዝብላዕ ንዝክሪና ኣብ ዓድና ከለና በዓል ሓያት ዘይቲ ገለ ሕጂ እንታይ ይኽብል ደለ ሓፈሻዊ ብዛዕባ ዘይቲ ደይኮን ኩሎም ማዓንቲ ክዛረብ ደለ ብዛዕባ ዘይቲ ውን ካልእ ማዓንቲ ክመጽእ እየ ግን ብዛዕባ ዘይቲ ደይኮን ክዛረብ ደለ ወይ ድማ ብዛዕባ እኽሊ ሓፈሻዊ ግን ናብ ኣፍና እንእትዎ እንምገቦ ወይ ውን እንልከዮ ወይ ውን እንሕጸቦ ኩሉ ነገር ብጥንቃቄ ክንገብሮ ኣለና ብመጠንቲ አርቲፊሻል ነገር እና በዝሐ ዝኸደ ንሕና ድማ በት እግዚአብሔር ዝሃበና ኣእምሮ ጥበብ እንዳተጠቀምና ኣየናይ ዓይነት ዝሓሸ ኣመጋግባ ክህልወና ይግባእ ዝሓሸ ንቆርበትና እንጥቀሞ ኮታስ ኩሉ ማለት እዩ ክንገብሮ ዝግባእና ነገር ክንገብሮ ይግባእና ማለት ሰልዲ ስለ ዝሓሰረልና ወይ ውን ንሳቶም ኦርጋኒክ ኢሎም ስለ ዝጸሓፉሉ ቢዮ ኢሎም ስለ ዝጸሓፉሉ በዘናይ ዝዓዲ በዚ ቋንቋ ጀርመን ንኦርጋኒክ ያው ቢዮ እዮም ድብልዎ ሕጂ ቢዮ ስለ ዝኾነ ኢሎም ስለ ዝጸሓፉሉ ደይኮነሲ ንሕና ኤክስትራ ከይድና ቢዮንድ ዛት ከይድና እንታይ ክንገብር ክንክእል ኣለና መጽናዕቲ ክንገብር ክነጽና ዓይና ይጥዑይ ንኣካላተይ እንድሕር ክልከደለ ወይ ክሕጸበሉ ተደለ ወይ ክዳነይ ውን ዝሓጽበሉ ወይ ስነይ ውን ዝሕጸበሉ ወይ ውን ናብ ኣካላተይ ዘእትዎ ዝምገቦ ንዓይን ንስድራይን ኣየና እቲ ዝጠቅም ኢልና ክነላሊ ይግባእ ብጣዕሚ በዚ ሕጂ እዋን ናይ ብሓቂ ክነግረኩም በቃ ንህይወትና ዘሕጽር ንዕምርና ንዕድሜና ዘሕጽር ነገራት ጥራሕ እዩ ኣብ ዕዳጋታት ዝርከብ እቲ ዝበዝሐ እመኑኒ እቲ ማጆሪቲ ሎማ ኣንቲ ብዛዕባ ናይ ስንና እዚ ኮልጌት እንብሎ ንሕና ብልምዲ ኮልጌት እኳ ናይ ሓንቲ ብራንድ እንዲዩ ወይ ድማ ናይ ሓደ ማርክ እንዲዩ ግን ብልምዲ ንሕና ኣብ ዓድና ነቲ ናይ ስኒ እንሕጸበሉ ኮልጌት ኢልና ኢና ንጽውዖ ምሽ ግን ኮልጌት ጥራሕ ኣይኮነን ደሎ ተፈላለየ ዓይነት ስማት ዘለዎ ናይ ስኒ መሕጸብሎ ማለት እዩ ሕጂ ብዛዕባ ኢሎም ኣንቲ ክዛረብ መጽእ እቲ ዝገርመኩም ኣነ እቲ ዝኸበረ ዋጋ ዘለዎ ናይ ስኒ ይጥቀም ነይረ ቅድሚ ሎም ውን ቪድዮ ሰሪሐ ነይረ ምናልባት ኣይደኖ 2 ዓመት ወይ 3 ዓመት ዝገብር ኣይዘክሮን እየ ግን ሰሪሐ ነይረ ዝሓሸ ኢለ ማለት እዩ በታ ዩካ ኣፕ ዝመርመርክዎ ሕጂ ከዓ ሎሚ ካብኡ ብዝሓሸ መንገዲ ምክንያቱ በቲ ዝኸበረ ዋጋ ዝገዛእኽዎ መሕጸብ ስኒ ክሕጸብ እንከለኹ ዘይረኣኽዎ ለውጢ ዘይረኣኽዎ ኣብ ኣፈይ ዘሎ ጽቡቕ ስምዒታት ናይ ጸሪዩ ኣፍኩም ክስማዓኩም ከሎ ዘሎ ስምዒት ይርዳእኩም ይመቸም ሕጂ ብጣዕሚ በቃ ዝተሓጎስ ኩሉን ዝተኣማመን ኩሉን እንደገና ከዓ 100% ቆልዓ ይጠቐሞ ዓብይ ይጠቐሞ ምንም ነገር ጉድኣት ዘየምጽእ ናይ ስኒ መሕጸቢ ክጥቀመሉ ካብ ዝጅምር ከዓ ኣይዶኖ ዳርጋ 2 ዓመተይ ቀሪበ ይኸውን ይብል ስለዚ ሎማ ኣንቲ ንዑ እየ ኸርኤኩም ደለ እንደገና ዋጉኡ ከዓ ኣዝዩ ሕሱር ማለት እዩ
أزياء تريوا لكم أب DM كترخبوا وياكم بفلاي بجرمن تنبروا تداخلكم رأيوا DM زبل صحفة اللو أبزي نهلا DM زبل أزياء بجاكم جزيئكم تتكامل جزيئكم تتكامل زياء كولجيت زياء نايسن محساب زياء نايب حكي كنقرأكم أي كألني تقرمي خابك 100% يو 100% من نجار يبلون أنتي بكتيريا يبلالو بقى بالطعم إذا تريالكم عندنا خاء أتطبق إنه تخاء كابت نخل فاميلي إزخون قال عن عبين إشتين كل خطك أمر لزخاء المالتي بايزوي تنقول عتي لكم التجزؤوه قول عتنا خطك أمي لكم ناي قول عتيو قال يبلون تجمع يبلون قال زبلكم أتصاريوه ناي قول عت كله بلاشي حماق ينابلكم يكونكم جن الزبز حماقي كالق مسا أنت أيام سئلكم مسيلكم براش نايسني مفحفحي براش كأ رأي وزيا زيا حن دكتور نايسني أنا عي مخيراتني كل جزء أنسي كم زنايسن أجمع سلازنا برا نسني يحملني قال سلازنا برا تا نايسني دكتور دمان تايلاتني كم زي عينة براش انت تتكمس بتعمل صبق نيرو نعاك خوش تصبق غير إذا صريالكا صبق غير إيو فحفي حزو صالكا بتعمل صبق إيو حدش عينتين هلك قليلات إنه كمان نايسويز سويز تسرح إيو نايسويزرلاند مالته إيه مثلث ورحي حنت خمزي أتتكم حجي كرئيكم أينيت مخانا مالتي زي أتابركوا زي أتابرش زي أنجع نهلكو أنزي كيرا خريكو نزي مالتي اتباكو أنا زي مسل مالتي نهلكم كمان نايسويز مخانو أيوه ريغمو زي كورا بروكس بلالو أزي كتفحفحلو خلكم كتحاسبلو خلكم زي بطعمي مولج أبيلو وشت ومشتو كلها نقر إذا تصري سنكم أيادميكم منيو سن أيادمنيو عندنا أنت يقبرلك بطعمي إذا تصريلك كله وشت أمشتي صبق غير إذا تصريلك زي أن كلتي أن كم زازبلكم زي أن كلتي أن أزين تقنتي أن مو كتكاملن إلى إيه أنا أب هيوتي نايب حقي إجزاء مسكري إيه دبلكم دلكم بالطعمي إلا وطريق إلو سني حرخرخ دبل زخون عين النجار زي باللي كوينه بقى مصرايو قال عينت كلتي أنا زابراشن إذا نايسني محتاجت تا كولجيتن كلتي أنا سن مستتكمكو أساس سلسة ورحي نابناي محتاج سن خخيد يجب أن نيرو كم يتأسيسوا اللي نيرو خجرمكو أساس سلسة ورحي مخنياتو سني أقدمو قالت أقام جيرو سلاز أنحي السود راح يكون خاء أب سودان أب زنبر كله دما سبا أي حكيم زنبر سني إنتاش مخبل اللي كلا أو وشت قال شرقي راسي اللي دارقان سلست عمل فين قالبز قال وانت أو أصانيحو ناب جرمن مسمت أنا أيضا دحر 4 عامات ورقي مثلا دحر سلست أدي دحر 4 عامات بك أنت أي خويني إسبل نيره يجنق نيره قال ملا بتاعم بك أنا أفي بسنك نايتي أو قد يفوز نبرة توت تمثل نجارات وش تسنى كركير وراسعوه ناب نقع كمزي إنفكشن أي جبره طعمي إحما تعشمون يرو مالتي حتى مسكهم أتات ناي سلسة ورحي بروفيشنال كلينينج تأسيس اللي نيرو إذا ما أنا بس ناي زعدي بروفيسيونال راينيغونغ دبلوه تأسيس اللي نيرو سان راينيغونغ ناي سن مصراي مالتي كم تأسيس اللي نيرو دحار حججن بزقرم كونتات إذا حكيم نايسن إذا أمس نجارة النزي أبراشن عندنا ذا كل جت زيان ذا كل جت أمر مريا 100% يحق زربا إذا أخ أمس فتن كم بخلتين ولا
ዓመት እንተ ዘይከድኩ ናብ እንዳ ምሕፃብ ስኒ ኸማን በቃ ስናይ ምፅራዩ እቱ ኣብ ውሽጢ ዘሎ ናይ ፅሬት ስምዒት ኣብ ኣፈይ ዝስምዓኒ ምሸትን ንኮን ክድቀስ ከለኹ ሕፀብ ንኮ ክወፅእ ከለኹ ሕፀብ በቃ ብጣዕሚ ምዃ ደስ ዝብለካ ስምዒት ስንኻ ባዕድ በለ ፅሪ ዝበለ ኮይኑ ትንቀሳቐስ ማለት እዩ ስለዚ እዚ ከምዚ ዓይነት ነገር ከኣረኣይዎ እዚ ኣብ ስኒ እዚ ከምዚ ጌርካ ዝተርእይዎ ኣለኹም እዚ እውን ኣብ ዲኤም ኣነ ገዚአዮ ኣብ ተፈላለየ ዓዲ ይርከብ እዩ እዚ ኖርማል ሕጂ ነዚ ስንና ልክዕ ገለ ምግቢ ምስ ተመገብና በዚ ጌርና ኣብ ውሽጢ ዘሎ ኩሉ በዚ ከምዚ ነውፅኦ ወይ እውን ከምዚ ፈትሊ ዝመስል እውን ኣሎ ብከምኡ እውን ክተውፅዎ ትኽእሉ ኢኹም ስለዚ እዚ ከዓ ግድን ክንጥቀም ኣለና እንድሕር ስንና ዘይፅሩይ ኮይኑ ተረፍ መረፍ ናይ ምግቢ ወላ ብብራሽ ሓፂብናዮ ከለና ተረፍ መረፍ ናይ ምግቢ ዝተቀርቀረ ናይ ስጋ ናይ ገለ ናይ ዝኾነ ዓይነት ነገራት እንድሕር ኣብኡ ይቕመጥ ኮይኑ ክገርመኩም ንዝተፈላለየ ዓይነት ረኽሲ ክሳብ ናብ ሓንጎል ተፈላለየ ዓይነት ረኽሲ ከምዘ ቃልዓካ ኣነ ፅቡቕ ገይረ ሰሚዐዮን ኣንቢበዮን ኣለኹ ማለት እዩ ስለዚ ስንና ፅሩይ ምዃኑ ንፅሬት ጥራሕ ወይ ድማ ፃዕዳ ንምዃን ጥራሕ ኣይኮነን ንትርኢት ሰብ ጥራሕ ኣይኮነን ንዓና ንውሽጣዊ ጥዕናና ነቲ ኦርጋንና ናይ ስኒ ርስሓት እቶም ባክቴርያ ናብ ዝተፈላለየ ኣካላትና ናብቲ ኦርጋንስ ከይዶም ክብክሉን ከበላሹን ስለ ዝኽእሉ ማለት እዩ ሞ እዚ ኩሉ ሕጂ ዝነገርክኹም እዝታት ክትጥቀምሉ ብጣዕሚ ይምዕደኩም ለዚ እተን ኣነ ዝተጠቀምኩለን እሞ ብጣዕሚ ዝተሓጎስኩለን እየሎም ማዓንቲ ናባኻትኩም ኣምፅአዮ ፈቲኹም ክትኮኑ ተስፋ ገብር ናብ ካልእ ምእታን ክበፅሕ ፕሊዝ ሼር ላይክ እንዳገበርኩም ረኣዩ ክሳብ ኣብ ዝቕፅል ቪድዮ እንረኸብ ሰላም ቀነ